السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرفا چی ساتھی سوال کہ یک مردمی وتی ملازم ہمراہ کان روتی یک جاگے سامان زوری، تو اودا ساماناں زوری تو درو وتی ہما من پسند ساماناں زوری، پدا ہما یعنی سیٹھ واپس کیتی، ہما ملازم آر گوشی کہ نو سامانا تو پدا یعنی کہ راہ دے یا بیارش گوں، من روگا ہوں۔ دو سے روچ بلکہ لگی تاکہ پیکنگ وغیرہ بہ بی، منی کرا ٹیم نہیں۔ تو خیر پدا اشی واپس بوگا چی بعد ہما ملازم دکاندار کرا سامانا پدا تبدیل کنائنی۔ ساری مطلب اشیں کہ اعلائیں چیز بوتگاں، بہترین آئی پسند چیز بوتگاں، اینو کمترین و ہما چی گوشنتی، کم قیمتین اش کنت و زران اش کم کنت کہ مئے واسطہ بچت بہ بی۔ تو ای صورت توکا گناہگار کے بی؟ ہما دکاندار یا کہ صرف ہمیش یعنی کہ ملازم کے بدل کنگ واسطہ گوشگا انت؟ تو منی عزیز، باز وشیں سوالے۔ گپ اشیں کہ ہما سیٹا جو اشی را ہمراہ کت، اشرا برتی اودا، ہمیں واسطہ اشرا برتی کہ ای کاریگری اس چیزاں پہچان کاں، شری سرا مطلب اشیں کہ ہما سامانا زانتیں یا کجام مطلب چیزانی ضرورتیں، مطلب اشیں کہ ما پریشان مبیں۔ تو ہما ملکیت و مالک ہما سیٹ انت۔ سیٹا اعلیٰ کوالٹی چیز پمی واسطہ زرت کہ منی کسٹمر منا چی خوش بباں اور منی یعنی ایمانداری قابل تعریف ببی اور ما آہانا کہ زر گرگا و آہانا ما شریں سروسی بدئی۔ نو ہمیں ملازمہ سمجھتے نا، ہمیں ملازمہ یعنی کہ لوٹت کہ ما ہمدا نو یک دزی کئی۔ دزی ءِ مطلب اشیں کہ ہزاروں قسماں، یک قسمی و ہمیشیں کہ من وتی واسطہ یعنی کہ ای پیما زر کشی۔ تو ہما سیٹ کہ آئی گوما ہمراہداری کو گوں سیٹ، سیٹ و کور نہ نا، ہما یعنی دکاندار زانتی کہ اصل مالک آہ تو آئی مطلب اشیں کہ منا مطلب اشیں کہ 50,000 سامان منی کرا زو۔ نو ای یعنی کہ ای 50,000 سامان 40,000 کنگا، یقیناً کہ ایشی وتی بھی چیزی، چیزی وتی بھی یقیناً ایری کتگو مفت خدا، یعنی چوشیں کار نہ کن، وتی واسطہ جہنم نہ بنانی مفت، لازم زری دیستگی۔ لازم وتی واسطہ چیزی دیستگی۔ تو وقتی کہ آئی چیزی دیستا، ہمیں چیز یأکلون فی بطونہم نارا، جہنم آس اشی وتی واسطہ، یعنی کہ وتی لاپا مان کتا۔ تو ای ظلم انتہا کتا ای دوئینا۔ اور بہرحال کہ باز افسوسناکیں، نوشیں اور باز یعنی کہ بسمجھ کہ ایمان ءِ، ایمانداری ءِ اور بھروسہ ءِ، دیانتداری ءِ، یعنی کہ جنازہ کشتا ایشاں گوں ای واقعہ۔ ہمیچو مذمت بہ بی ای واقعہ، ہمیچو کم ایں۔ یک قصہ جنا، گوشی یک لنگی استا، لنگی۔ ای لنگ مطلب اشیں کہ دزیا، بلے اشیا مطلب اشیں کہ شت نہ کو۔ دگہ یکی استا کوری، آ بھی مہا دزیا، بلے آئی بھی یعنی کہ شت نہ کو، صاف ظاہر ہے کہ کور کجا رو؟ چاری ما بری ما وتی کور چاتیا کپی۔ دزیا، دزیا، بلے ایشیں کہ ایشرا مدد دیوک نیستا کہ دزی بکا۔ او لنگ بھی دزیا۔ ایشرا بھی یعنی کہ روگ واسطہ مدد دیوک نیستا۔ تو چلتے چلتے ہمیں دوئینانی سنگتی بو۔ تو ایشانی کہ سنگتی بو، ایشی بھی ذہن ہمیں وڑا دزی ہے، آئی بھی دزی ہے، ای دوئینا مشورہ کو کہ بیا من تو مل کر یک مردمی بنا۔ چون؟ گوشی، آؤ، گوشی، من ترا وتی سرا نادینی ہمیں کورا گو، منی کوپگانی سرا منند۔ من تو رواں ادا نہ باغا انگور کلا، نہ انار کلا، نہ ناو کلا، نہ من تو کوئی چیز کلا، بس منی تی عیشی۔ ایشاں گو چدو شتر چی بہ بی؟ تو اے دوئیناں مل کر یعنی شتاں دزیا۔ ظاہر ہے کہ نوں صبر نشتہ راہ گندی، گوشی برو سیدھے راہ تچکیں بتچ۔ اے تچانے۔ صبر کن، نوں کموکے کانڈی پیداکے، آستہ برو۔ صبر کن، ادا نوں جوئی پیداکے، مان دیگ لوٹی، کنٹے سرا گوزگ لوٹی۔ ظاہر ہے کہ نوں ایشی چم پچاں آ، ظاہر ہے کہ کورارا کہ کموکے تو سر و سوچ کنے آ، زاب ظاہر ہے کہ چونائی ذہین ہے۔ تو اے دوئیناں انچو دزی کو۔ نوں ایشان کہ گرگ بوتا تو چی ہوشی حکومت یکی ءَ را سزا داں، دومی ءَ را یلہ داں؟ صرف یعنی کہ کورا را سزا داں یا کہ ہما چی ہوشنتے لنگار سزا داں؟ نہ، اے دوئیں قابل سزا اَں۔ تو اے دوئیں، اے ملازم اور آ سیٹھ، اے دوئیں گناہگار اَں۔ اور ما حیران ہوں کہ چون یعنی کہ اے مخلوق یعنی زندگی گوازینا اور چون یعنی کہ ایش واللہ سمجھا ڈن نہیں۔ ہما مردمے تو ملازمے، ہما سیٹھ تئی سرا بھروسہ کاں، چیچو تئی سرا اعتقاد کاں، چیچو تئی سرا آئی را یعنی کہ چی بوشیں اور پدا اے وڑ بکاں آئی گوما اور بہرحال سمجھا چی ڈن نہیں۔ تو چیا ہما خدائے خوف کہ نبی، اللہ ترس کہ نبی، گڑا انچیں انچیں حالات صرف اے نہیں، وڑ وڑیں یعنی کہ تو انچیں انچیں دزی واقعہ اشکنے تو حیران بے۔ انچیں انچیں قصہ و انچیں انچیں کہانی، واللہ ما بری بری دل درد کاں و مردم حیران بی کہ مخلوق وتی سیٹانی گوما چونے چونے ترتیب کننت۔ حالانکہ ہمے سیٹھ ایں، مطلب اشیں کہ تو ہمیشی وجہ چی چل تئی چلگا ایں، ہمیشی برکتا چی تو چنڈی نان ورے۔ نو پدا ہمیشی گوما بگرو، یعنی کہ چوش بکن تو بہرحال کہ باز غلط، باز۔ تو ما بہرحال باز گپ جت، تو خیر من لوٹاں کہ گپاں نوں یعنی کہ چی گوشنتی پیچاں۔ آخری بہرحال ما ہمے دعوت ءَ ضرور دیاں کہ خدا را وتی سیٹانی گوما چو مکنت۔ چیا اگر تئی سیٹھ لڑی تو ہم لڑے گوں، سیٹھ آباد بی تو ہم آباد ئے۔ جب تک تئی سیٹھ یعنی کہ معیشت توکائیں شریں تو بھی انشاءاللہ آئی پشتا شرے گوں۔ وقتی کہ آ لڑی مات کہ میری ہما شکم چک ہم میری گوں۔ تو بہرحال اگر یک مردمی گوشی کہ ما اللہ کرا اور دنیا توکا ہر کسی کرا عزت دار بہ بی، تو بہرحال ہمیں یعنی کہ دزی خاص کر وتی ہما سیٹانی بہرحال سخت غلط ایں، ایشی چی باز احتیاط ضروری ایں۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی سوال جواب چی مطمئن بی۔